ݙیکھ۔ عمران خان دے پاس۔ السلام علیکم، میں ہاں ملک محمد زین تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک زین آفیشل۔ دوستو، امید کریندا کہ تساں وی ٹھیک ٹھاک تے فٹ ہوسو۔ جنہاں دوستاں نے سل چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب کریں تے ویڈیو کریں شروع۔ نازی ہویا تاں مشہور ہے۔ موٹر سائیکل تے۔ اے دوستو، ݙیکھ گھنو، اے کݨک کپی ہیسے، تے نال اے ݙیکھ گھنو۔ اے ݙیکھ گھنو دوستو، اے بندہ گھاہ چائی ویندے، دوست ہے اپݨا، ݙیکھ گھنو۔ اے ملک اعجاز گھاہ چائی تے ویندا پئے۔ تاں دوستو، تہاکوں پتہ ہے کہ میں پنج ݙینہہ پہلے آکھیا کہ یار، اسیݙے علاقے دے وچ کݨک فل پک ویسے، وی آئی پی بݨ ویسے، تے میں او تہاکوں ݙکھلیساں۔ تاں اڄ ماہ رمضان المبارک دا چھیواں روزہ ہے، تے اڄ میں کݨک کپیندا پیاں، تہاکوں اڄ کݨک دا ماحول ݙکھلیساں کہ اساں گاؤں دے وچ کیویں کݨک کپیندے سے، تے ݙو ݙینہہ دے بعد اساں تہاکوں ݙکھیسوں کہ اساں کیویں ڳہیندے سے۔ گرمی ہے یار، اے نا کسان دی نا پنج چار مہینے دی محنت ہوندی ہے، جیڑھی مطلب وی آئی پی محنت ہوندی ہے۔ تے اے جیڑھے محنت اساں جیڑھے کپیندے سے وی آئی پی کر تے، ولا ساکوں سکون محسوس تھیندے۔ اساں اے چا تے کݨک شݨک ولا کلہوٹی شلوٹی دے وچ پیک کر، یہ وہ کر تے ولا پورا سال کھمدے سے فٹ کر تے۔ تے کݨک کپ تے تہاکوں میں ݙکھائینا۔ نال کر۔ اے گھنو دوستو، اے کݨک کپیندی، ایویں پوری کݨک اساں ہتھ تے کپنی۔ لوک تاں ریپر تے کپیندے، لیکن اساں پوری کݨک ہتھ تے کپیندے سے، ایں مطلب اسیݙا بھوں بچ ویندے۔ کہ ادھا سرا ولاگ تہاکوں پسند آیا ہووے، اگر پسند آیا ہووے تاں مہربانی کر تے سر چینل کوں سبسکرائب کر ݙیو تے بیل آئیکن کوں دبا ݙیو۔ انشاءاللہ ملدے ہیں اڳلے ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔